سلام كمي تمسيو أبو وشتن وطان تركبو زخبركم تخطاتلتي فنوائر تي في لومي سوني حمشت ريك تشان عسد حمشتانيو ساعتنا أخيلو زمن زيناوي مسنادونا نفلم لنا مكتتالكم بخبرنا عدمنا بقندنا تطباتو نفلم أبرورا نقفا مبوك ألاوي أقرب بزقبار اللهم أكابي سسون كمزلو تحبيرهم منسيات نوزوبا بريخنا بتاريخوي بوتاتات عد بقيعو عدتها كايدوم بأربعة الرياب كتما مقادشو بتستخايدة متقعتي على الشباب حموشة سباتي وتم كمسام تقليتهم أب مونغو سراويت منغست يمن اعتقاتن أب كنتشان عصر تربعتن بستخايدة بجت وحدو شوعتشان شوعتن متن سبات تغطيلهم أبن نوزوبا نقفا كبابيتات رورا زركب كم تحري أولي دعرو كيلعو ويبان تاسس نزام مسولو مبوك ألاوان أقرب بقبو سلستعقبو يسسونو كم زلو نبرت قريتهم نساتهم أبتي كبابي الزالاسل زلو متكال فلتتات مخلكال مقرات أقرب نأبايتي مخلال حزاتي مفواس مايكواتاتن مسرح ريقاتاتن بسفيحو يسرحالو كم زلو تقيسهم هزبي قرب نزو أرطو زي حلاف النتوين والكسبات أرامسو قمت زبين وشتاوي حقاقاتات ريقو خم زلو أبريهم أم حداري من محدار كبابي ماريت أتو علي محمد عبدالله أم حداري من محدار كبابي بقلا أتو صالح إدريسن نيرينا بزهابو حابريتا زبادما مريت نامنو كملس تساتفنت كل حبرة تسب كم زحاتت بمحبار بفلي حارستو تاب كبابي أم نزلو بحرياوي أقرب أمعك أبن توسختي فلستات أمت كالن كنتفو نمحبراوي معلاتات مزداليو دما بمحدار فعاد كوهابو مخانو أنتيرم حلافين مقطر برسة أقرب من محدار كبابي بقلا أتو محمد علي بوغنو قداي مقطر حلافنت كله كم زخونة بمتقاس قرب زبرسوزي حلافنت وين سبات عم مقلع متحببار كلنا باري كيف اليوم أنزح آخرهم جنبارات حل نقفا جندع دكم حرن كالوتن أبوان كالسين ناتسنت دفعات مرب عليتينا عد بقيعو اقر مخل بورين كالوتن دما أبوان معك قبل أولونات هجر مداركتي ألبو إرتراوي كياز تفتسو من لهم بوتاتات ججننت يوم إذا تاريخوي بوتاتات زحازي الوزلو تاريخن كيان نابولرتات كساقاقرن كأقابن مأنتي زيقاتات كأتالي كبتحوان كبكاسوان أقداسيوم أب زوبا ماكل منسيات نوز زوبا بريخنا بدفعات عد بقيعو زكاي بوعدد كابز ابنتزي زنق لأيو وكيل إيرينا يوناتان يعبيون زد الوطس أبصاب شام تولد كأوربويو كيان أفستفت أمولو جنبارات زكايد عدد منسيات تاريخهم بقوب فليتهم نز بيوم رزين حلافنت بتوفاينت نمتكبار حيلي كمز فترة لهم منسيات نزوبا بريخ قليتهم تم أول حي جنبات كل تشعام تمرت ورار السراوي تويانس تحمششلو كبابيتات عد بقيعو نزوبا عدو خلاص بسحو أستاد كل تميت منسيات اتبوتا كم كلهم جنبارات ناي جزارسو فلوي تاريخ كيان ججننتن حقيفو كم زلا هلو ولدو دما نزي بجاغانو منسياس تفصمه رزين تاريخ وريسو لالو النوتاس تعقبت حفرتن كبرتن هاجرا مهنات كنتف كم زغبا سبعلوت تاريخ ابزهبو مبرهي اسميرملوم عوده تاريخ منسي ارترا كينو بزننا مسمع بعيننا كنريوم مبقعنا عدلنياتاتنا زبولتو منسيات نتقيا بسفر جاغانو بقالاتتم فصمتو بتمسطو كم تخطاتلون عبي ملختي كم سنقون بمحبار أبتعلت مس منسيات نزوبا عدو خلاص كايدو من لوات تمكرو نناي مصاين تفتاتهم حجاز مخانو تقيسم حدر جاغانو نمفصام دلونتهم الرغاغيصم حلفتي هماماتي اب نوس زوباتات بريخن عدو خلان بوغنم تاريخو زفلتن كبرتاتو زعقبن منسي موتور كله هاغراوي مدبات مخانو بمبرا نابتي قياس تفصمو بوتا مبصح اب ممزانتهم منسيات مخصقاس هاغراونتهم عبي قد كم زلو ارديوم حلافي محبراوي اغلغلوت نزوبا بريخ اتو تولداين عالم بكيدو تاريخ بفصمتو كغلصن كلو زياده سلازحيلن حقኛ ፍጻሜታት ስለዝርከቦን ስራሕ ጥቅያ ውዕሎም ከካፍሉ መንስያት ድማ ከሙረስቲ ንምፍላጡ ህንጥያት ክኾኑ ተላቢው أب وصايز تولدون زعابيون زيغاتات بهاجراوي كبرتات نخصكوسو بسدرا بيتن كومن حيال صعري زكايد كموصيتو دما تورኦም أب هاجراو مدبات بقليل زتمات ايكونان أب يوتيوبري شودن نزكايد زعري بزملكات أتو عالم زمو نزل أخو تحسو فروين فتصم بخمس سعب أوها هيداتو لام
ኤርትራን ታማጦ ይተበሪሽ ወደን ነዘኻዕበት ወፍልጠትን ሞያን አብረብሓ ህዝቦምን ሃገሮምን ንሙዓልን መደባት ልምዓት ሃገሮም ንምዕዋትን ጻዕርታቶም ከም ዝሐይሉ ረጋጊጾም ንምረት ስደትን ንሱ ዝፈጠሮ ስናምራው ጠቅጠን ስዒሮም ንዝረኸብዎ ዕድል ብግቡእ ስለዝተጠቕሙሉ አካዳሚያውን ሞያውን ብቕዓቶም ኣብ ዳሓን ደረጃ ከም ዝርከብ በምጥቃስ አካል ናይቲ ሞያው ዓቕሚ ሰብ ዜጋታት ንምህናፅ ኣብ ውሽጢ ሃገር ዝካየድ ዘለዎ ፍሬ ብምዃን ፍልጠቶም ናብ ወገናቶም ንምስጋር አበርክቶም ከም ዝዕዝዙ ሓቢሮም ሓቢርና ክንሰርሕ እውን ኣነ እውን እዚ ቀዳምነት ድደልዮን ዝዝግፎን ማለት እዩ ኩሉ ግዜ እቲ ሓይልን ዓቕምን ከለካ ከምኡ ኢልካ እውን ኣይትነብርን ኢኻ ተወራሪስካን ተቐባቢልካን ክትገብሮ ከለኻ ዝያዳ ታሽሙ ክህልዎ ክእል ባህላ እየ ኣብ ዝነብሩሉ ዓዲ ኤርትራውያን ብዘለዎም ባህጊ ስራሕ ተኣማንነትን ጻዕረኝነትን እዮም ዝልለዩ ዝበሉቶም መለሰያት እዚ ድማ ሕላገትን መለለይን ህዝቢ ኤርትራ ስለ ዝኾነ ኣብ ምልላይ ሓቀኛ ምስሊ ሃገሮምን ሕብረተሰቦምን ዓብ እጃም ከም ዘለዎም አብሪሆም ኣነ ኣብቲ ሽዑማን ኤርትራ ርእያ ኣይፈልጥን እየ ነይረ ኣበይ ምዃና ኣይፈልጥ ከመይ ከም ትመስል ኣይፈልጥ ጥራሕ ብስድራይ ድነግሩኒ ማለት እዩ ግን ዓመት ቀጻሊ እንዳወሰዱና ግን እዚዩ በዓድኺ እንዳበልካ ትኸይድ ማለት እዩ እዚኦም ንዓኽ መስሉ እዚኦም ቋንቋ ክዛረቡ እዚኦም ንስድራ ክመስሉ እቶም ወላዳ ኣብኡ ደለውስ ልቃ ከም ወላድኺ እዮም እንዳሓስቡ ኢልካ እንዳዓባኻ እንዳኸድካስ እቲ ፍልጠን ዝያዳ ይመፀልካ ማለት እዩ ሕጂ እዚ ንሽወደን ንኽነኣሶ ኢለ ኣይኮንኩን ንሽወደን ማለትስ ኣብቲ ደረጃ ደለኽዎ ኣብፅሕኒ እዩ ሓቂ ትወለድ ኩሉ ዓዲ እዩ ግን ኣብ መወዳእታ ግን ኤርትራዊት ምዃነይ ጥራሕ ሳላቲ ማሕበረ ኮማት ዘካይድኦ ጻዕርን ውዳበን እንተላይቶም ኣብ ወጻኢ ዝተወልዱ መንእስያትን ቆልዑን ነዚ ዝሕብን ባህሊ እዚ ወሪሶሞ ምህላዎም ዘረጋገጹ ኤርትራውያን መንእስያት ተቐማጦ ይተበሪ ሃገሮምን ህዝቦምን ተጠቀምቲ ንምግባር ተመክሮታቶም ኣብ ምዕባይ ክትዕቱ ምዃኖም ኣነጢሮም ናብ ማሕበራት ሰሪሕስ ኣነ ረቢሐ እድብል እሱ ከዓኒ ኣብ ደቀ ይሪኦ ማለት እዩ ደቀይ ምስላይ ሓደ ቋንቋ አይደለውም እሱ ከዓ ሃገራውነት ማለት እዩ ባህሊ ትልምዲ ድድሕረዮም ዝኸዱ ደለው ኣብ ማሕበራት ኣለው ማሕበር መንእሰይ ኣለው ከም ሽወደን ተወሊዶም ዝዓበዩስ ቋንቋኦም ዝዛረቡ ሓደ ቋንቋ ኣለና መኸተ ክመጽእ ከሎ ይምክቱ ሰላማዊ ሰልፊ ክመጽእ ከሎ ሰላማዊ ሰልፊ ይገብሩ ማሕበራት መሪሖም ክኸዱን ጀሚሩሉ ተዓብ ወደይ ማለት እዩ ኤርትራን መንእስያት ተኣማጦ ይተበሪሽ ወደና መወዳታ ኣብ ምቕላስን ምሕብሓብን መንእስያት ኣበርክቶ ኩለን ማሕበራን ሓይልታት ዝምስገን ምዃኑ ብምሕባር ነዚ ባይታ እዚ ብምጥቃም ምስቲ ኣብ ውሽጢ ሃገር ተጠሪ ዘሎ ሞያውን ትምህርታውን ተመክሮታት ብምውሃድ ኩሎም ዜጋታታት ዝሕበኑላ ምዕብልትን ዘይትድፈርን ኤርትራ ንምህናፅ ከም ወትሩ ድልዋት ምህላዎም ደጊሞም ቃላትዮም ማእከል ጥዕና ኣማላይት ንዞባ ከርከበት ንህዝቢ በሓፈሻ ንነፍሶ ጸራት ድማ ብፍላይ ሕክምናዊ ረድኤት ብምሃብ ኣብ ምሓዝ ጥዕና ዝምስገን ኣገልግሎት ትገብር ከም ዘላ ደቂ ኣንስትዮ ንዞባ ገሊፀን ምስ ራሕቅን ዘይጥጡሕ ጽርግያን ነፍሶ ጸራት ኣብ እዋኑ ናብ ሓገዝ ዝረኽባሉ ጥዕና ትካል ጥዕና ንምብጻሕ ሽገራን ግዳይ ዝተፈላለዩ ጸገማትን ይኾና ከም ዝነበራ ብምዝካር ኣብ ማእከል ጥዕና ኣማላይት ብዝረኽቦ ዘለዋ ረድኤት ግን ብሰንኪ ሕርስን ጥንስን ዘጋጥም ዝነበረ ሞትን ካልእ ሳዕቤናትን ከም ዘንቆልቆለ ኣብሪሀን ናይ ሕክምና ሓገዝ እንተንዘይ ንረክብ ግዳይ ጎዳኢ ልምድታት ምኾንና ዝበላተን ደቂ ኣንስትዮ ጸገማት ህዝቢ በብመድረኹ ንምፍታሕ ብመንግስቲ ዝካየድ ዘሎ ጻዕሪ ብምምስጋን ንመጸበይ ነፍሰ ጾራትን ሕሙማት ቲብን ዝኸውን ኣብ ደረጃ ምዝዛም ዝበፅሐ ህንፃ ኣገልግሎት ዝጅምረሉ ግዜ ክቀላጠፋ ዘኻኺረን حلافي مأكل تعنا أملايت حجاجاز نرس عود أحمد نور عبد زهاب وحبريتها تام أكل تعنا ناي كتابة لابوراتورين ولن توي مرمران أقل كم تسب حمام عصون ممكن تصار دما بركز ولا لامسيا كم زعدلت بمحبار صار زكاية جوس جوسات بتي خباب زر إزنا بر حمام عصون وتساعتنا بدرجة ممكن تصار كم زبات حجريتهم ما أكلت عنا أملايت بكل تشحن 10 نلعلي 10 حد الشح نبر تعدتات فلق درفا عليت أسبرة عد قللن عد سيدنان أقل قلوت كم ذهبت سنداتا يملكتهم
ጨንፈር ሚኒስትር ጥዕና ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ከም ኣካል ናይቲ ሞያዊ ዓቕምን ብቕዓትን ኣባላቱ ክብ ንምባል ከካይዱ ዝጠንሐ ንጥፈታት ኣብ ምክትታልን ምቁፅፃርን ተመሓላለፍቲ ሕማማት ዘተወከረ ስልጠና ሂቦም ኣብቲ ካብ ኩለን ትካላት ጥዕናት ዞባ ንዝተዋፅኡ ሰብ ሞያ ዝተዋህበ ስልጠና ብለበዳ መልክዕ ክኸሰቱ ዝኽእሉ ሕማማት ኣለሊኻ ቁልጡፍ ስጉምቲ ኣብ ምውሳድን ኣድላይ ሓበሬታ ኣብ ምርካብን ዘተወከረ እዩ ሓላፊት ጨንፈር ኣቶ ኣሰፋ ገብረ ሚካኤል ኣብ ዝሃቦ ቃል እቲ ዞባ ብዙሓት መዳውብቲ ሃገራት ስለ ዘለዎ ተሪዮ ለበዳዊ ሕማማት ክህሉ ባህርያዊ ምዃኑ ብምጥቃስ ሰልጠንቲ ንዝረኸበዎ ፍልጠት ብግብራዊ ስራሕ ብምድራዕ ኣብ ምውሓዝ ጥዕና ሕብረተሰቦም ኣበርክቶኦም ከዕዝዙ ትፅቢት ከም ዝግበረሎም ኣገንዚቦም ተሳተፍቲ ብወገኖም ዝቐሰምዎ ፍልጠት ኣብ ዘሰላስልዎ ስራሕ ኣዝዩ ሓጋዚ ኮይኑ ከም ዝረኸብዎ ብምሕባር ንቕሓት ሕብረተሰብ ብምብራኽ ተመሓላለፍቲ ሕማማት ኣብ ምልላይ ምክልኻልን ምጥፋእን ካብኦም ዝሕተት ፃዕሪ ከካይዱ ድልዋት ምዃኖም ኣረጋጊፆም سعيب زقرب أهجراوي زيناتاتيو لحرز حد صار مسجاريت كل ملسينا مكتتالكم تقتصلوا دقيمنا بخبرنا عندهم